نمرود آہدا میں رب ہاں۔ نمرود کیا آہدا؟ میں رب ہاں۔ ابراہیم علیہ السلام آکھیا، اوئے پاگلا، اللہ میݙا رب ہے آسمان والا۔ اوں آکھیا، تیݙا رب اگر اللہ ہے، میں جیندے کوں مویا کر سڳدا، موئے کوں جیندا تیݙا رب کر سڳدے؟ ایݙے ݙیکھ، ایکوں سویرے پھاسی لڳݨی ہے، میں ایکوں بچیندا پیاں، تے ایکوں سویرے میں چھوڑݨا ہا، ایکوں پھاسی پیا ݙیندا، تیݙا رب کر سڳدے تاں ݙس۔ اللہ تبارک و تعالیٰ نے ول حضرت ابراہیم کوں توفیق ݙتی، انہاں نے جواب ݙتا کہ میݙا اللہ ہی ہے جیڑھا جیندے وچوں مویا پیدا کریندے تے موئے وچوں، ٻولو بھئی، مرغی کراں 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 لائی ودی ہے، جیندی ہے، موئی ہے؟ تے جیڑھا اے انڈا ݙیندی ہے، او مویا ہویا یا جیندا؟ زندہ مرغی وچوں مردہ انڈا ݙیوݨ والا کون ہے؟ تے ول مردے انڈے دے وچوں جیندا مرغی دا ٻچہ ݙیوݨ والا کون ہے؟ ٻولیندے نہیں وے؟ زندہ وچوں مردہ تے مردہ وچوں زندہ کرݨ والا کون ہے؟ اللہ ہے۔ جیڑھے ویلے عدالت بھری پئی ہئی، نمرود ݙٹھا بھئی کم خراب ہے، ابراہیم علیہ السلام تے دلائل دے انبار لائی پئے۔ اچھا، اے ݙسا، ٻیا تیݙا رب کیا کر سڳدے؟ حضرت ابراہیم علیہ السلام آہدن، اوئے پاگلا، میݙا رب او ہے جیڑھا سورج کوں مشرق وچوں طلوع کریندے، ظاہر کریندے تے مغرب وچ گم کریندے، غروب کریندے۔ تے اگر توں رب ہیں تے ایویں کر، فأت بها، توں چا کڈھ، ایویں سورج کڈھ سڳدے؟ اللہ ولا ݙسا تاں سہی تھیا کیا؟ اللہ دے تگڑے تھیوو، تہاݙا ایمان تازہ تھیسی۔ میں قرآن اچ بیان کیتے، میں ݙٹھے نمرود دا جینجھا ٻوتھا بݨیا پیا نا، او ٻوتھا میں قرآن اچ ذکر کیتے۔ یا اللہ کیا آئی؟ اللہ فرمیندے، فبهت الذي كفر، نمرود دا ٻتھاڑ سُج ڳئے۔ جواب کائنا، کیونکہ مشرق وچوں سورج طلوع کرݨ والا اللہ ہے تے مغرب وچ غروب کرݨ والا اللہ ہے۔ اللہ دے علاوہ ٻیا کوئی نہیں ہو سڳدا۔ اللہ دے قوم ہک وار ابراہیم کوں رلائی ہے۔ او ابراہیم علیہ الصلوٰۃ والسلام، توں کہیں کوں رب نہیں منیندا؟ ایݙے ݙیکھ، اے تارے چمکدے کھڑن، اے ساݙے رب ہن، اساں ساری رات انہاں دی پوجا کرݨی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام آہدن، ٹھیک ہے، میں تہاݙے نال ہاں، تساں پوجا کرو، میں ݙیہداں کے تک کریندے ہو۔ آ لڳن پوجا کوں، آ لڳن پوجا کوں، آ لڳن پوجا کوں۔ جیوں جیوں فجر تھیندی ڳئی ہے، تارے گم تھیندے ڳئن۔ ابراہیم علیہ السلام آکھیا، اے حال ݙیواں مر کھا، مرو خدا لک ویندا رہندے۔ ظالمو، کیݙے ڳئے تہاݙا خدا؟ مطلب ہے رات دی عبادت کرݨی پوندی ہے، جے ݙینہہ دا کہیں دا روح تھیوے تے او کیݙے مرے؟ اے تے رات دا ہے۔ انہاں آکھیا، اچھا تیکوں وت ٻیا ہک رب ݙکھیندے ہیں۔ اڳلی رات آئی ہے، انہاں آکھیا، او ہن چھوٹے، اے چندر ݙیہدا پئیں، اے ساݙا خدا ہے۔ اے ساݙا، میں ہݨ قرآن پاک کھولاں تے اتھائیں ادھ رات تھیندی ہے، میں چلو جلدی مکاواں گا۔ انہاں آکھیا، چلو بھئی شاباش شروع تھیوو۔ سارے شروع تھی ڳئے۔ تہاکوں پتہ ہے وت رات دے آخری حصے چ چندر وی ہولے ہولے، ٻولو، غائب تھیا کہ نہ تھیا؟ انہاں آکھیا، او کیݙے ویندا پئے؟ چھٹی تے ویندا پئے تہاݙا خدا؟ اے ولا ݙینہہ دی پوجا کروں تاں ولا کیݙو ڳلیسوں؟ انہاں آکھیا، مذاق نہ بݨا، اڄ رات تیکوں ایسا خدا ݙکھیسوں، یاد کریسیں ودا۔ چلو بھئی ݙکھیسو، کݙاں ݙکھیسو؟ ہݨ ݙکھیندے۔ فجر تھئی ہے، سورج طلوع تھئے، آکھݨ لڳن، توں آہدا میں اینجھا رب ݙکھاؤ جیڑھا وݙا ہووے۔ اے سورج ساݙا رب ہے، ایہو وݙا رب ہے۔ رات دی پوجا کرݨی ہووے، چندر تاریاں دی کریندے، ݙینہہ دا کرݨی ہووے، سورج دی کریندے۔ ابراہیم علیہ السلام پیشیں تھی ڳئی ہے، چپ رہ ڳئے۔ دیگر تھی ڳئی ہے، چپ رہ ڳئے۔ ہولے ہولے ٻݙدی دیگر تھیندی آئی ہے۔ ابراہیم نبی تگڑا تھیندا ہے۔ جیڑھے ویلے غروب تھئے، سورج گم تھی ڳئے، اوں آکھے، اوئے میری قوم دے لوگو، إني بريء مما تشركون، میں تہاݙے تارے والے خدا نہیں منیندا، میں تہاݙے چندر والے خدا نہیں منیندا، میں تہاݙا سورج والا خدا نہیں منیندا۔ میݙا رب او ہے جیڑھا ٻجھݨ کنے پاک ہے۔ میݙے رب کوں ݙینہہ دا سݙو تاں وی میݙا رب حاضر ہے، رات کوں سݙو تاں وی میݙا رب حاضر ہے، شکل دے کالے سݙن تاں وی حاضر ہے، شکل دے گورے سݙن تاں وی حاضر ہے۔ گونگے اپݨی زبان حال نال سݙن، آواز نہ نکلے، اللہ ول وی انہاں دی سݨدے۔ اللہ دے ݙورے سݙن، اللہ تاں وی سݨدے۔ جانور سݙن، اللہ تاں وی سݨدے۔ ایم این اے دی کال ملا، ٻی ملا، ٻی ملا، ٻئے دے نمبر تے کال بزی ہے۔